مرحبا بكم الناس الكل في سيونس جديدة في الفيزيك، والمرة هذيا باش نشوفوا ولا باش نعملوا ريزومي سور لو كوندنساتور اي لي ديبول ار سي، بويسك مازالوا فما برشا تلامذة مازالوا ماهمش فاهمين الديبول ار سي. بطبيعة الحال قبل ما ندخلوا للديبول ار ال لازمنا نتذكروا نعرفوا بالقداش معناتها ان ديبول ار سي. راهو الديبول ار ال يتخدم بطريقة تري ايدونتيك للديبول ار سي. في اي فينومين فيزيك ولا اي بروبليم فيزيك لازم نفهموا الفينومين، لازم نفهموا دو كوا il s'agit. بعديك الكالكول راهو باش يكون تري سامبل. دونك لازمنا نفهموا الفينومين. هذا شنو باش نعملوا اليوم؟ باش نعملوا توت ان ريزومي sur le condensateur. من بعديك sur les dipôles RC. بطبيعة الحال ديبول ار سي ما نفهموه الا ما نعرفوا شنو هما لي كاركتيرستيك دان كوندنساتور، باش من بعديك كي ندخلوا للديبول ار ال وحتى للديبول ار ال سي نلقاو رواحنا فاهمين كل شيء. دونك باش نبداو افيك لو ديبول ار سي. كيما قلت باش نعمل ان ريزومي، والريزومي هذا باش يكون فيه تو لي كا بوسيبل، اوكي، فيه دي زيكزامبل اي دي زابليكاسيون براتيك زاده. دونك تبعوني للاخر. دونك البارتي الاولى باش نبداو افيك لو كوندنساتور. لو كوندنساتور شنو هو لو كوندنساتور؟ اش معناتها ان كوندنساتور؟ دونك تو سامبلومون ان كوندنساتور هو ان ديبول الكتريك كي بريزونت دو بورن. دونك السامبول نتاعو باش يكون كيما هكايا. دونك لهنا عندي ان فيل، دونك لهنا هذايا السامبول نتاع الكوندنساتور، اوكي. دونك كوندنساتور كيما قلت il présente deux bornes. دونك تو سامبلومون هو لونسومبل دو دو بلاك هذوما. لي دو بلاك هذوما يتسماو لي زارماتور. هما deux armatures séparées par un isolant. l'espace هذايا c'est un isolant اللي نسموه diélectrique. diélectrique. باهي. et comme لهنا كما قلت les deux plaques sont séparées par un isolant. D'accord? Donc un condensateur ما يعديش le courant électrique. Donc ما فماش un courant électrique باش يتعدى entre les deux armatures. D'accord? Donc un condensateur, propriété très importante, ne laisse pas passer le courant électrique parce qu'il présente un isolant. Donc la caractéristique d'un condensateur, comment il est caractérisé? Donc un condensateur est caractérisé par une grandeur نسموها C. OK? ولا نوتوها C تتسمى la capacité. Donc un condensateur هذوما من الحاجات الأولية المهمة اللي لازمنا نعرفوهم من الأول بالكل. Donc un condensateur est caractérisé par une grandeur notée نوتوها C ونسموها ولا نومي capacité. كيما l'intensité نتاع الكورون électrique elle est caractérisée par I اللي هي ولا courant électrique il est caractérisé par une grandeur I تتسمى l'intensité كيما tension. OK? U. D'accord. Donc شنو هي l'unité نتاع الكاباسيتي؟ Donc son unité est le farad. Donc la capacité نتاع un condensateur l'unité نتاعو هو le farad. Le farad نوتوه بالحرف grand F majuscule. Donc هذا ايش معناتها un condensateur. باهي تويك باش نتعداو للفينومين دو شارج اي دو ديشارج اللي هو فينومين تري امبورطون. وانا متاكد انه برشا تلامذه تاع باك مازالوا ما همش فاهمين الفينومين هذا. يعرفوا يحسبوا بوتيتر، يعرفوا يعملوا بعديك كي ندخلوا للديبول ار سي لي زيكواسيون ديفيرونسييل ان فونكسيون دو ار ولا ان فونكسيون دو يو سي ولا ان فونكسيون دو كيو ولا دو اي، لكن ما يفهموش مليح الفينومين نتاع الشارج والديشارج اللي هو الباز نتاع الخدمه. دونك phénomène de charge et de décharge d'un condensateur. ولهنا لازمنا نركزوا برشا. يمكن اكثر بارتي باش تاخذ لنا شويه وقت، من بعديك يولي كل شيء سهل. باهي نحن اش قلنا؟ نحن قلنا ان كوندنساتور هو l'ensemble de deux plaques conductrices
séparé par un isolant. Donc, puisque l'année m'a indiqué un isolant, un isolant, donc le courant électrique ماهوش باش يتعدى على الكوندنساتور نتاعي. دونك شنو باش يصير لهنا معناتها كيفاش باش نوصل نشارجيه انا الكوندنساتور نتاعي. دونك لهنا باش نعملوا étude expérimentale. Donc on va réaliser le montage suivant. Donc خدمتوه اكيد المونتاج هذايا في الكلاس. دونك المونتاج شنو فيه المونتاج فيه un générateur de tension. qui نقول générateur de tension معناتها عنده une force électromotrice E اللي هي constante. ديما كي عندي générateur de tension معناتها التنسيون لهنا باش تكون constante. داكوردو. donc un générateur de tension de force électromotrice constante E. شنو الاخر عندنا؟ donc باش ناخذ هنا un galvanomètre. donc هذا السيمبول نتاع un galvanomètre. اش معناتها ان galvanomètre؟ معناتها سي ان امبيرمتر اللي يقيس لنا اوكي اون انتنسيتي تري فيبل. باش يكون عندي زاده في السيركوي نتاعي ان كوندنساتور دو كاباسيتي سي اي اون باراليل افيك سو كوندنساتور باش ناخذ ان ريزيستور دو ريزيستانس ار. دونك هذايا الريزيستور نتاعي. باهي شنو اخر؟ فوالا كهو. بطبيعة الحال باش ناخذ ان انتريبتور كا. ولهنا عندي دو بوزيسيون. عندي لا بروميير بوزيسيون 1 اي بوزيسيون 2. دونك هذا شنو فيه لو مونتاج نتاعي. باهي premièrement on va placer le commutateur en position 1 معناتها كيما هكايا. دونك الكوميوتاتور نتاعي باش نربطو بالبوزيسيون 1. دونك شنو باش يصير لهنا كي نربط الكوميوتاتور بالبوزيسيون معناتها باش نحطو في البوزيسيون 1. دونك لهنا الريزيستور باش يخرج كومبليتمون من اللعبه. معناتها الريزيستور نيكزيست بلو في السيركوي نتاعنا. دونك السيركوي شنو باش يقعد فيه؟ باش يقعد فيه الجينيراتور دو تونسيون نتاعي، باش يقعد فيه لو غالفانومتر، باش يقعد فيه الكوندنساتور بالطبيعه الكوميوتاتور اللي هو مسكر. داكوردو. دونك لهنا dans la première expérience, donc on place le commutateur K en position 1. كما قلنا le résistor خرج من السيركوي كومبليتمون ما عادش موجود. دونك سيركوي ولا كيما هكا كهو. داكوردو. باهي وقت اللي لهنا ربطنا ولا on a placé le commutateur في البوزيسيون 1. شنو لاحظنا في الاكسبيريونس هذه؟ on a constaté que l'aiguille du galvanomètre fait une déviation dans le sens 1. donc sens 1 c'est un sens positif choisi arbitrairement puis il revient à 0. شمعناتها لهنا الجالفانومتر شمعناتها ولا l'aiguille نتاع الجالفانومتر عملت اون ديفياسيون؟ معناتها فما ان كورون كي ا سيركولي في السيركوي نتاعي. داكوردو. دونك مادام فما ان كورون كي ا سيركولي في السيركوي نتاعي اون بلوس حتى معناتها فما كورون لكن الكورون هذا الي تري فيبل ضعيف برشا لكن pourtant ولا كوميم فما ان كورون كي ا سيركولي دون نوتر سيركوي. داكوردو. باهي كيفاش ولا قلنا السيركوي نتاعنا في الحاله هذيا؟ دونك احنا قلنا لهنا انه الريزيستور خرج كومبليتمون من اللعبه. دونك قعدت لنا لهنا الجينيراتور الجالفانومتر اللي باش نحسبوا به التونسيون تاعنا اللي هي تري فيبل. قعد لنا الكوندنساتور سي اوكي ونجم نعمل هكا بيان سور. باهي السؤال لهنا السؤال المطروح مادام كيما قلنا لهنا وقت اللي سكرنا السيركوي exactement وقت اللي بلاسينا لو كوميوتاتور كا en position 1 قلنا que le galvanomètre عمل une déviation dans le sens positif. بعديك رجع للصفر معناتها فما ان كورون الكتريك اللي دار في السيركوي. بالرغم من اللي نحنا نعرفوا انه الكوندنساتور il présente un isolant
معناتها الكوندنساتور في وسط الكوندنساتور الكورون الكتريك ما ينجمش يتعدى. دونك السؤال المطروح لهنا comment ce courant traverse le circuit malgré que le condensateur est constitué d'un isolant qui ne laisse pas passer le courant électrique. Donc لهنا وقت اللي سكرنا السيركوي نتاعنا les deux armatures A et B. Donc لهنا je suppose انه هذه هي l'armature B، هذه هي البورن B وهذه البورن A نتاع الكوندنساتور. Donc les deux armatures A et B اللي هما ما ننسوش initialement neutre، معناتها قد les charges positifs قد les charges négatives. Donc les électrons لهنا vont se déplacer. اش معناتها؟ معناتها ils vont sortir باش يخرجوا من l'armature 1 من l'armature A. اوكي les électrons باش يخرجوا من l'armature A وشنو باش يعملوا لهنا؟ باش يتجهوا نحو l'armature B. دونك هذوما les électrons E- خرجوا من l'armature A واتجهوا نحو l'armature B. شنو اللي صار لهنا؟ دونك فما une nouvelle répartition des électrons صارت. Donc les deux armatures initialement كانوا neutres، فما des électrons خرجوا من l'armature A اتجهوا لل'armature B. Donc فما une nouvelle répartition صارت تاع les électrons. Donc le déplacement تاع les électrons de A vers B خلى فما un courant électrique qui va circuler. والcourant électrique كيما نعرفوا ديجا من قبل ديما السونس نتاعو هو عكس السونس نتاع les électrons. Donc هذا هي السونس نتاع l'intensité نتاع الcourant électrique، هذا هي السونس نتاع الإي. Donc البورن هذايا نعرفوا نحنا l'intensité électrique تخرج من البورن بلس اوكي وتمشي للبورن موان تاع الجينيراتور. دونك هذه هي البورن بلس وهذه سي لا بورن موان. داكور. دونك في الحاله نتاعنا l'armature A qui a perdu des électrons اللي خسرت des électrons خاطر خرجوا les électrons من A ومشاو ل B va se charger positivement. Donc l'armature A va se charger positivement. OK. Et l'armature B اللي ربحت qui a gagné des électrons va se charger négativement. D'accord. Donc les deux armatures ولاو عندهم des charges. On dit alors que le condensateur se charge. Donc le condensateur se charge. ولهنا كيما قلت نردوا بالنا الكوندنساتور شو شارج خاطر ولا فما ان كورون الكتريك كي سيركول في السيركوي نتاعي. اوكي لكن ردوا بالنا كيما قلت الكورون الكتريك ما يتعداش في وسط الكوندنساتور. الكورون الكتريك باش يتعدى عكس السونس نتاع لي زيليكترون من A لل B. لي زيليكترون الكورون باش يمشي من الشيره العكس، دونك في اتجاه العكس. D'accord. Donc هذايا اش معناتها ان كوندنساتور شو شارج وكيفاش صار الشارج نتاع لو كوندنساتور. دونك لي شارج بلس قلنا il s'accumule على l'armature A et les charges moins il s'accumule sur l'armature B. Donc le condensateur اللي هو initialement déchargé va se charger et on a à chaque instant donc وقت اللي صار وقت اللي الكوندنساتور نتاعنا se charge à chaque instant t ولات عندي cette formule. Donc QA est égal à moins QB خاطر ال A chargé positivement و ال B chargé négativement. عندنا نفس النومبر نتاع لي شارج في ال A و في ال B لكن الريلاسيون لهنا QA égale moins QB خاطر ال A chargé positivement و ال B chargé négativement. Donc هذه هي la première expérience. باهي تويكا on place le commutateur K en position 2 معناتها هكايا باش يولي. Donc لهنا شنو باش يصير حسب راينا؟ Donc on place le commutateur K en position 2. شنو باش يصير لهنا وقت اللي نبلاسيو le commutateur K en position 2؟ Donc le générateur n'est plus dans le circuit. Donc لهنا كي ناخذ بلون اخر دونك الكا باش نبلاسيه في البي في البوزيسيون 2. دونك لهنا الجينيراتور تنحى ما عادش عندي جينيراتور في السيركوي جديد. داكور.
Donc, circuit ولا formé d'un condensateur, résisteur, galvanomètre, اللي باش يحسب l'intensité très faible, ok, والجينيراتور نتاعي تنحى. Donc, كي عملنا l'expérience هذيا معناتها وقت اللي بلاسينا le commutateur K en position 2, شنو هو لاحظنا؟ On a constaté dans ce cas que l'aiguille du galvanomètre fait une autre déviation de même angle que précédemment, معناتها même angle que l'expérience الأولى. لكن في السنس inverse, في السنس 2. Donc, je معناتها لهنا معناتها le condensateur اللي déjà كان chargé, il va se décharger. Donc لهنا نجمو مثلا نكتبو donc l'aiguille du galvanomètre c'est très important ان نفهموا الفينومين هذايا. Donc fait une autre déviation, une deuxième déviation de même angle que précédemment, que l'expérience l'oula, ok, mais dans le sens 2. Mais dans le sens 2, le sens négatif. Arbitrairement, bien sûr. D'accord? Ben. شنو اللي صار بالضبط لهنا؟ دونك لهنا كيما قلنا le condensateur initialement chargé se décharge. Ça nous décharge. Il ne porte plus des charges électriques. شنو اللي صار بالضبط؟ Donc لهنا les électrons نتاعنا d'accord اللي هما accumulés sur l'armature B وين فما des charges négatives. شحبوا يعملوا؟ حبوا يخرجوا من الB ويرجعوا للA. حبوا يرجعوا للبوزيسيون انيسيال نتاعهم، حبوا يخرجوا من البي ويرجعوا للA. Donc le mouvement تاع les électrons هذوما خلق un courant électrique dans le sens inverse que dans le premier cas. معناتها السنس اللي عكس les électrons. D'accord? Donc لهنا صار un décharge نتاع الكوندنساتور. Donc وين نحبوا نوصلوا يا جماعه لهنا؟ Donc في الكونكلوزيون شنو نجم نستنتج؟ Donc d'après ces deux expériences شنو نستنتجوا انه الكوندنساتور هو dipôle capable de stocker des charges électriques. Ok? Donc le condensateur est un dipôle capable de stocker des charges électriques. Donc هذه conclusion تاعنا. Donc le condensateur est capable de stocker des charges électriques. معناتها بالرغم انه الكوندنساتور présente un isolant, معناتها il ne laisse pas passer le courant électrique. رغم هذا الكل لو كوندنساتور رانا نجمو نشارجوه، لكن نعاود ونأكد ونقول لكم ردوا بالكم من الكورون الكتريك اللي تسيركولا في السيركوي راهو ما يتعداش من اللي معناتها في وسط الكوندنساتور. هذايا لازمنا نردوا بالنا فيه. به تويكا قلنا انه الكوندنساتور هو ديبول الكتريك كابابل دو ستوكي دي شارج الكتريك. دونك لهنا نجمو نحكيو على لا شارج كو دان كوندنساتور. دونك لهنا باش نشوفوا توا الفورمول نتاع لا شارج كو دان كوندنساتور. به باش ما نصعبوش الامور جمله، اش معناتها شارج دان كوندنساتور؟ دونك اون ابيل شارج دان كوندنساتور هي لا شارج دو لون دو سيز ارماتور. علاش؟ خاطر قلنا كيو ا ايكال موان كيو بي، معناتها اون فالور ابسولو كيو ا ايكال كيو بي. معناتها كي نحسب الشارج نتاع لارماتور ا مثلا نلقاه 1 ولا 2.7 فوا 10 موان 10 كولومب مثلا الشارج اكسبريمي اون كولومب. مثلا الشارج كيو ا مثلا كيما قلت 2.7 بوزيتيف 2.7 فوا 10 بويسونس موان 9 مثلا كولومب. دونك كيو بي باش تكون موان كيو ا موان 2.9 فوا 10 موان 7 كولومب. دونك كي نلقى كيو ا معناتها لقيت كيو بي.
D'accord. Par définition, la charge d'un condensateur est la charge de l'une de ses armatures. La charge de l'armature A, nous directement avec un signe moins. On parle la charge de l'armature B. Donc, là, on va arbitrairement le sens positif du courant qui m'a choqué. Donc, nous avons le schéma. Donc, déjà, je vais vous le même schéma de le condensateur. Donc, c'est le symbole de le condensateur. D'accord. Donc là, je suppose l'armature. Donc l'armature A, ok. Donc au borne de A, et B. Donc là, qui n'a le sens positif, l'armature A va se charger qui m'appelle positivement, ou l'armature B va se charger négativement. D'accord. بطبيعة الحال فما un courant électrique qui va circuler في الcircuit في السens هذا. Donc, le sens des électrons est axe le sens de l'intensité I. Donc, le sens est l'axe. Et là, je vais parler une tension au bord du condensateur. Donc, là, on va appliquer entre les bornes du condensateur, entre les points A et B, une tension UAB. Donc, la tension, on va axe. كيفاش نقراو les points. Donc, من A لل B, نقراوها بالعكس. maintenant نصوروها بالعكس. Donc, il y a la tension entre les bornes du condensateur, UAB ou UC, aux bornes du condensateur. Donc, là, on applique entre les bornes du condensateur, une tension UAB est égale à UC, et dans ce cas, bien sûr, l'armature A va se charger positivement, et l'armature B va se charger négativement, et on a, bien sûr, QA. On a charge. QA égale plus Q, QA chargé positivement, et QB est égal à moins Q. Ben, كيفاش نحسبوها هذه الكيو توجهها شوية آخر. اوكي؟ Ben, قبل ما نحسبوا الكيو لازمنا نعرفوا الفورمول نتاع l'intensité du courant I. قبل ما نحسبوا الشارج. Donc, intensité du courant. طيب باش ندخلوا بشويه في لي فورمول بعد ما شفنا تيوريكمون ولا شفنا اكسبيريمونتالمون كيفاش تصير العمليه نتاع الشارج ونتاع الديشارج دان كوندونساتور. دونك باش نبداو اول حاجه نحسبوا لانتونسيتي l'intensité du courant. ومن بعد ما نحسبوا l'intensité باش نرجعوا نحسبوا الشارج اللي هو الموضوع نتاع البارتي هذايا. Donc, la formule de l'intensité du courant en fonction de T, au cours du temps, en fonction du temps. Donc, I de T, c'est la limite, limite lorsque delta T, la variation de temps tend vers 0, de dQ, ou la delta Q sur delta T. Donc, là, delta Q sur delta T. ما نخافوش منها الفورمول هذايا ما تخوفش خاطر الفورمول اللي باش نسحقوا لها في لي زيكزارسيس وفي بقيه الكور هي دي كيو سور دي تي معناتها اون ديريف كيو بارابور ا تي دونك اي دو تي هي دي كيو هي ديريفي دو كيو بارابور للوقت بارابور لو طون دونك لهنا عندي اون ريلاسيون انتر اي اي كيو واضح دونك لانتونسيتي هي تو سامبلومون الديريفي نتاع الشارج كيو en fonction du temps ولا par rapport للوقت للطون. باهي من هذايا تويكا باش نرجع للفورمول نتاع الشارج الكتريك. دونك الشارج الكتريك Q par définition هي الكاباسيتي du condensateur fois UC. UC اللي حكينا عليه قبيليك هو tension au borne du condensateur. Donc لهنا avec C la capacité du condensateur et les qu'on a la capacité s'exprime en farad ou l'UC c'est la tension entre les bornes du condensateur. Bien sûr, l'unité de la tension, condensateur. L'unité de la tension est le volt. Donc, charge Q, elle s'exprime en coulomb.
سي كولومب. باهي، أول حاجة لهنا لازمنا نلاحظوها ونعرفوها ونكونوا فاهمينها 1000%. كي نقول Q هي الكاباسيتي C fois UC avec C une constante bien sûr خاطر هي كاباسيتي، معناتها لهنا عندي une relation linéaire entre la charge Q et la tension UC. ردوا بالنا فما relation linéaire entre Q et UC، معناتها كي باش نصوروا la courbe de Q de T، كي نقول Q معناتها Q de T هي بيدها، كي نقول UC معناتها UC en fonction du temps. دونك لهنا يا اما نكتبوا هذه والا نكتبوا Q de T باش تكون اوضح باش تفهموها خير، égale à C fois UC de T. C elle est toujours une constante et le Q ou le UC en fonction du temps محطوطين. اوكي دونك لهنا فما relation linéaire، تذكروا لي فونكسيون لينيير اللي قريناهم في المات في البروميير انو سكوندير، f de x ولا f de t égale a fois t. D'accord? Donc لهنا فما relation linéaire entre q de t et uc de t. معناتها كي نحبوا نصوروا la courbe de q de t en fonction uc de t باش نلقاو une droite qui passe par l'origine O. Donc ناخذوا un exemple تراه، ناخذوا un exemple ما نسبقوش برشا، ناخذوا un exemple باش نفهموا الحكايه بالضبط. دونك لهنا on va tracer la courbe de Q en fonction de UC de T. مثلا باش نلقاو l'exemple هذايا، دونك وتستناو دي كيسيون كيما هكا في لي زيكزارسيس بيان سور. دونك كيما قلت باش نلقاو une relation linéaire، معناتها باش نلقاو une droite linéaire، une droite qui passe par l'origine O. باهي، دونك لهنا باش نحط la tension UC en volts ولهنا باش نحط la charge Q، ولا charge Q en coulomb لكن ديما تكون à l'ordre de 10 moins 6 moins 8 moins 9 coulomb. مثلا باش ناخذها à l'ordre de 10 puissance moins 6 coulomb. هذا هي l'origine O. par exemple في l'exemple هذايا باش يعطينا cette droite. دونك قبل لهنا دونك باش ناخذ لهنا مثلا 1 2 3 etc. ولهنا باش ناخذ 1 باش ناخذ لهنا 1 لهنا 2 لهنا 3 لهنا 4 اكسيتيرا. داكوغ دونك ناخذ بوان مثلا واضح يكون لهنا de coordonnées 2 3 et je trace cette droite qui passe par O. donc هذه هي la courbe qui présente l'évolution de UC en fonction l'évolution de Q en fonction de UC. باهي دونك لهنا يعطينا مثلا سؤال يقول لي déterminer la capacité C. déterminer la capacité C du condensateur. باهي لهنا يا جماعه مادام عندي une relation linéaire entre Q et UC معناتها graphiquement cette relation elle se traduit par une droite qui passe par l'origine O. donc باش نطلع لهنا cette droite باش تكون تكتب sous la forme Q de T égale une constante fois UC de T. donc cette constante n'est autre que la pente de cette droite. donc c'est la pente de la droite. هذه mathématiquement dit الحكايه c'est la pente de cette droite. donc كيفاش نحسب كيفاش نطلع la pente نتاع الدروات؟ tout simplement ناخذ deux points qui appartiennent à la droite. مثلا le point الاول اللي هو l'origine O de coordonnées 0 0 وناخذ un deuxième point مثلا le point هذايا اللي هو واضح les coordonnées نتاعو. donc le point A de coordonnées 2 هذايا en volt ولهنا 3 لكن ردوا بالنا 3 مش en coulomb 3 fois 10 moins 6 coulomb. donc à partir de ces deux points qui appartiennent à la courbe نتاعنا à notre droite donc نجم نطلع la pente اللي هي la capacité C. donc نعمل 3 fois 10 moins 6 moins 0 y2 moins y1 sur x2 moins x1 autrement dit donc moins 0 sur 2 moins 0 ونحسبها.
Donc 3 sur 2 نلقى 1,5 fois 10 puissance moins 6 bien sûr en farad. Ok, نجم نخليها هكايا والا نجم نكتبها. Donc 1,5 هي 15 fois 10 puissance moins 1. Donc تولي 15 fois 10 moins 1. Donc 10 moins 1 fois 10 moins 6 تولي 10 moins la somme moins 7 farad. Voilà, هذا هي كيفاش نطلع الكاباسيتي نتاع لو كوندونساتور نتاعي. سي ان اكزومبل. باهي تويكا باش ناخذ اون remarque très importante, remarque très pratique في les exercices. ساعات في les exercices يقول لك on charge le condensateur par un générateur de courant. Donc si on charge راهو في الفيزيك راهو الكور اهم من لي زيكزارسيس. خاطر ريت في بروبليم في الفيزيك راك باش تلقى في البروبليم هذاك 70-80% دي كيستيون دو كور ومن بعد دي زابليكاسيون نوميريك. دونك سي اون شارج لو كوندونساتور par pardon un générateur de courant. Donc, un générateur de courant, symbole نتاعو هو هذا. هكايش. باهي. شنو هي la caractéristique d'un générateur de courant? Donc, un générateur de courant, il débite du courant constant. معناتها الكورون اللي يخرجه هو كورون كونستون. معناتها هنا كي نقول générateur de courant معناتها لازمنا نعرفوا انه I l'intensité I هي une valeur constante. هذه هي la caractéristique المهمة نتاع un générateur de courant. Donc il débite يخرج un courant constant. كيما شفنا مثلا le générateur de tension قبيلك. Ok, générateur de tension, il délivre entre ses bornes une tension E de force électromotrice E constante. Kif بالنسبة للgénérateur de courant. B. Donc là, on va réaliser le montage suivant. Donc on réalise le montage suivant. B. وين نحبوا نوصلوا لهنا؟ لهنا نحبوا نوصلوا نطلعوا الفورمول نتاع الكاباسيتي سي في الحالة هذه وقت اللي on charge le condensateur par un générateur de courant. Donc لهنا C égale à Q sur UC كنحبوا. Donc وقت اللي le condensateur يكون مشارجي un générateur de courant constant I, الفورمول جديدة شنو باش تولي؟ سي تري امبورطون البارتي هذيا في لي زيكزارسيس. دونك باش نخدموا اكسبيريمونتالمون لو مونتاج سويفون. دونك لهنا باش ناخذ المره هذيا ان جينيراتور دو كورون اوكي كيما هكا يتصور. باهي وباش ناخذ ان كوندونساتور بيان سور باش ناخذ ان كوندونساتور دو كاباسيتي سي. دونك لهنا باش نحط لو كوميوتاتور كا تاعي فوالا. باهي شقولنا نحنا قبيليك؟ قلنا وقت اللي نسكروا l'interrupteur K باش يكون فما ان كورون كونستون كي فا سيركولي دون لو سيركوي في السونس هذا من البورن بلوس للبورن موان. اوكي اوترومون دي لهنا l'armature اللي تستقبل الكورون I donc elle va se charger positivement. L'autre armature va se charger négativement. هذا يحكينا عليه في البارتي الاولانيه بالكل. D'accord? Donc, on va utiliser un voltmètre numérique qui va mesurer à chaque instant T la tension aux bornes du condensateur. Donc, le voltmètre, il est branché en parallèle avec le condensateur. Donc, c'est le voltmètre interne. Donc, le voltmètre, il va mesurer à chaque instant T la tension délivrée aux bornes du condensateur, qui est UC. كي خدمنا الاكسبيريونس هذايا لقينا الجرافيك سويفون. تبعوا مليح لقينا سو جرافيك. دونك لو جرافيك هذايا il représente l'évolution de UC en fonction du temps. Donc لهنا temps en millisecondes
généralement ديما en millisecondes de temps مش en secondes. bon تنجم تلقاه ساعات en secondes عادي. ولهنا UC en volt خاطر الفينومين il est rapide على ذاك en millisecondes. donc وقت اللي صورنا le graphe qui représente l'évolution de UC en fonction de temps, لقينا une droite qui passe par l'origine O. اش معناتها؟ معناتها il s'agit d'un phénomène linéaire, معناتها d'une relation linéaire entre UC et T. اش معناتها phénomène ou la relation linéaire؟ معناتها UC est égal à une constante A fois T. donc A c'est la pente de la droite. D'accord? Autrement dit, A est la variation de UC par rapport à la variation du temps. Voilà sur delta T. Ben, طويك كيما قلنا نحبوا نطلعوا la nouvelle formule اللي نجموا نحسبوا بها نجموا نحسبوا بها C في الحالة هذيا وقت اللي الكوندنساتور est chargé par un générateur de courant. Ben, نحن اش نعرفوا؟ نحن اش نعرفوا يا جماعة؟ نحن نعرفوا انه شارج كو كما قلنا قبيليكا كما شفناها قبيليكا الشارج كو هي سي فوا يو سي هذه نعرفوها. باهي دوتر بار الكو شنو باش تكون كي نطبقوا الفورمول الاولى قلنا اي دو تي هي دي كو سور دي تي. تبعوا معايا مليح. وقت اللي نولي نحكي لهنا على كورون كونستون على intensité du courant constante I معناتها باش تولي dQ sur dt هي Q. صحيح؟ فوا T. علاش؟ خاطر dQ sur dt بحكم انه I c'est une constante تولي Q فوا T. donc تولي عندي I égale à Q fois T donc Q est égal à I fois T. معناتها grand T خدمت لهنا فوا T. donc d'autre part عندي Q est égal grand T fois T. هذيا نشدوها الفورمule الثانية. معناتها lorsque le condensateur est chargé par un générateur de tension de courant constant alors ديما عندي Q égale à I fois T. معناتها عندي relation linéaire بين الشارج Q والوقت T puisque I c'est une constante. donc من هذوما الزوز اش نلقاو l'égalité مادام هذوما الزوز sont égaux للميم valeur de charge Q donc C fois UC est égal à I fois T. autrement dit C égale I fois T sur IC. I fois T sur UC qui نخرج T وحده donc C égale à I pardon لهنا عملت une faute donc C fois UC égale à U fois T donc حاجتي بال UC قبل UC donc بعد نخرجوا donc UC قبل donc UC égale نخلي T وحدها donc I sur C fois T. باهي لقينا UC égale à I sur C fois T. donc لهنا هذه الريلاسيون الثانيه اللي لقيناها. كي نرجع للريلاسيون الاولى قلنا لقينا une relation linéaire entre UC et T معناتها UC est égal à A fois T. donc كي نبوزي هذه 1 UC égale à A fois T ونبوزي هذه 2 donc 1 égale à 2 خاطر UC زوز UC UC égale à A fois T و UC égale à I sur C fois T. donc باش نلقاو A fois T est égal à I sur C fois T. autrement dit نعمل simplification par T donc باش نلقاو A égale à I sur C. donc لهنا la pente نتاع droite هي l'intensité du courant constant I sur la capacité du condensateur والا نجم نطلع C من الفورمول هذه زاده C égale I sur A. معناتها كي يعطيني في اكزرسيس كورب كيما هكا qui représente l'évolution de UC en fonction du temps نجمو نطلعو البونت كيما عملنا لهنا ناخذ 2 بوان ينتميو للدروات نتاعي ونطلع البونت A
Une fois طلعت البونت A ويبدا عاطيني في l'exercice l'intensité du courant I نجم نطلع C. نجم نطلع الكاباسيتي تاع الكوندنساتور بيان سور en farad. باهي دونك باش نفهموا اكثر الحكايه هذه براتيكمون كيفاش تصير ناخذوا اون ابليكاسيون قبل ما نتعداو للبارتي اللي من بعد. باهي باش ناخذ لهنا ان كوندنساتور اي شارجي. ماذا بينا نخدموا مع بعضنا l'exercice ولا l'application. Donc, est chargé par un générateur de courant. Donc, là, la charge d'un générateur, c'est un générateur de courant. اللي كنا نحكي عليه. معناتها le courant débité هو courant constant. Donc, d'intensité, bien sûr, constante. Par exemple, I égale à 2 mA, donc valeur arbitraire 2 mA. Donc là, on va dire 1 voltmètre, je la tension au borne de condensateur, donc 1 voltmètre numérique, donc permet de mesurer à chaque instant T la tension aux bornes du condensateur, la tension UC. B. Donc, on ferme l'interrupteur K. Voilà, donc le courant il va circuler dans le circuit, il va tenir sacro l'interrupteur K. Donc, on obtient le graphe qui représente l'évolution de UC au cours du temps. Donc, هذايا l'énoncé نتاعي ولهنا باش نعطيكم ce graphe. Par exemple, donc ناخذ des valeurs يسهلوا الكالكول باش ما نعقدوش الامور خاطر c'est une application لا اكثر ولا اقل باش نفهموا بها الفينومين. Donc لهنا عندي الطون en secondes والا حتى en millisecondes. Donc لهنا عندي UC en volts. OK. Donc لهنا مثلا باش ناخذ الكارو 5 secondes, 10 secondes, 15 secondes, etc. ولهنا باش ناخذ ان كارو هو 10 فولت 10 فولت 20 فولت etc. باهي باش ناخذ باغ اكزومبل لهنا بين 10 وال 20 فما 15 في الوسط. دونك باش ناخذ مثلا النقطه هذه سي ان اكزومبل نعاودها. دونك باش ناخذ سيت كورب. دونك كيما قلنا قبيليك وقت اللي نشارجيو الكوندنساتور par un générateur de courant d'intensité constante I, donc la relation entre UC et T, كيما شفناها قبيله, elle est linéaire. C'est une droite qui passe par l'origine O. Ben, la première question لهنا قال لنا déterminer la capacité du condensateur C. Voilà la capacité C du condensateur en farad bien sûr. هنا باش نعاودو نخدمو الخدمه اللي خدمناها لهنا. هالخدمه هذيا باش نعاودو نخدموها وجوست نعملو ابليكاسيون نوميريك. ردوا بالنا في لي زيكزارسيس يا جماعه راهو لي ديمونستراسيون لازمك تعاود تعملها. ما تحطش ديريكتومون الفورمول سي ايغال اي سور ا. لازمك تتمكن كيفاش تخدمها الديمونستراسيون هذاك. داكوردو. دونك نحنا اش عندنا قلنا دونك عندنا ريلاسيون لينيير اونتر UC et T. معناتها UC ايغال ا فوا T. هكا ولا؟ Donc, A, c'est la pente de la droite.
معناتها ال A كي ناخذوا 2 points نجمو نطلعوها. Donc c'est la variation de UC sur delta T. باهي خلينا نطلعوا ال A. باش نطلعوا البونت A. Donc ناخذوا 2 points ينتميوا للدروات هذه. لو بوان الأولى 0 0 de coordonnées 0 0 اللي هي l'origine. وعندي لو بوان الثاني de coordonnées 5 15. Donc à partir de ces 2 points نجمو نطلعوا la pente A. Donc نعملوا 15 moins 0 sur 5 moins 0 égale 15 sur 5 égale à 3. هذه هي la pente. Donc madame la pente A est égale à 3, donc UC est égal à 3 fois T. كما قلت c'est une relation linéaire. Le coefficient هو 3. هذه هي الريلاسيون الأولى. باهي تويكا باش نرجع نخدم الخدمة هذيا بالضبط. Et on a ولا on sait نعلم et on sait que donc من شيرة عندي Q égale à C fois UC formule وعندي Q وقت اللي يبدا جينيراتور وقت اللي يبدا كوندنساتور chargé par un générateur de courant قلنا Q égale à I fois T. donc من هذوما الزوز نلقاو égalité entre C fois UC et I fois T. معناتها UC égale I sur C fois T. هذه la deuxième relation. Donc هذه la première relation وهذه c'est la deuxième relation. juste لهنا par rapport للبارتي اللي خدمناها لهنا طلعت البونت A خاطر عندي لهنا لي دوني نتاعي. donc 1 égale à 2. la relation 1 est égale à la relation 2 تعطينا انه بون نجم لهنا ديريكتومون ناخذ 3 égale à I sur C خاطر T égale à T UC égale à UC معناتها I sur C égale à 3 اللي هي A. I sur C égale à A اللي لقيناها قبيله. autrement dit C égale à I sur A. donc ميساج خلي هذه A ترى اللي هي 3. donc C égale باش نلقاو نفس الفورمول C égale à I sur A. ريتو لهنا معناتها في لي زيكزارسيس كي يعطيك اكزارسيس يعطيك كيستيون هذايا مش ديريكتومون تحط له سي ايكال اي سور ا وتحسب بالا وتطبق تعمل ابليكاسيون نيميريك. لازمك تتعدى من الديمونستراسيون هذايا. دونك نعمل توا ابليكاسيون نيميريك. دونك لا كاباسيتي دو كوندنساتور سي ايكال دونك الاي عندي 2 ملي امبير بيان سور لازم نحولوها للامبير. دونك 2 ملي امبير هي 2 فوا 10 بويسونس موان 3 امبير نقسمها على الأ. الأ اللي هي البونت لقيناها 3. دونك 2 sur 3 باش نلقى 0,66 دونك فوا 10 بويسونس موان 3 فاراد. باهي نجم نزيد نسامبليفيها أكثر 0,66 هي 66 فوا 10 بويسونس موان 2 دونك خلي 66 فوا 10 بويسونس موان 2 و 10 بويسونس موان 2 فوا 10 بويسونس موان 3 هي 10 بويسونس موان 5 en farad. Voilà, هذه هي la capacité C وقت اللي استعملنا un générateur de courant d'intensité constante I égale à 2 milliampères. باهي نجمو ناخدو une deuxième question. مثلا لهنا باش يقول لي تويكا مادام حسبت الكاباسيتي سي دونك نجم نحسب لا شارج. دونك deuxième question calculer la charge Q du condensateur باش نلقاو en fonction de T ويعطينا instant معين دونك باش نلقاو الشارج constante. donc à la date مثلا à la date T égale à 35 ولا 35 مثالاش secondes. باهي دونك شنو هي الفورمول اللي تخلينا نحسبوا الكو هي اي فوا تي مش ديما. قلنا نحن جينيرالمون الكو الاي دو تي هي دي كيو سور دي تي لكن وقت اللي اون شارج لو كوندنساتور بار ان جينيراتور دو كورون تولي اي ايغال كيو فوا تي. داكوردو دونك الكو هي اي فوا تي
دونك الاي لهنا عندنا اللي هي 2 ملي امبير هكاك معناتها 2 فوا 10 موان 3 امبير فوا التي هي 35 سكوند. دونك شنو نلقاو 70 فوا 10 بيسونس موان 3 كولومب، والا 70 هي 7 فوا 10 بيسونس 1 دونك تولي 7 10 بيسونس 1 فوا 10 بيسونس موان 3 تولي 10 بيسونس 1 بلس موان 3 معناتها 7 فوا 10 موان 2 كولومب. داكوردو به دونك لهنا طلعنا لا شارج كيو دو كوندونساتور معناتها الشارج ريلاتيف للارماتور ا اللي هي l'armature A elle est chargée positivement باش تكون Q معناتها 7 fois 10 puissance moins 2 coulombs و QB هي moins Q خاطر QB فيها des charges négatives معناتها moins 7 fois 10 puissance moins 2 coulombs. واضح؟ واضح. به لهنا يمكن قبل ما نتعدى تو للبارتي اللي من بعدها نحب نعمل اون رومارك صغيره. نحنا شقلنا تويك قلنا نحنا كي نرجع للفيجور نتاعي به نرجعوا شويه للفيجور هذه مثلا دونك في الاكزرسيس ولا في الابليكاسيون نتاعي. دونك لهنا قلنا عندنا ديما اون ريلاسيون لينيير entre UC et T وقتاش وقت اللي الكوندونساتور يكون شارجي par un générateur de courant. وفي الريلاسيون كي نقول ريلاسيون لينيير معناتها AT égale à 0 UC égale à 0 خاطر لا droite elle passe par le point 0 0 اللي هو l'origine نتاع الروبير. معناتها AT égale à 0 اش معناتها UC égale à 0 معناتها AT égale à 0 le condensateur est déchargé. ما هكا ولا من بعديك باش يتشارج من الاول il est déchargé AT égale à 0. supposons لهنا في الاكزرسيس qui يعطيك انه الكوندونساتور il porte une charge في الكا initial معناتها AT égale à 0 il porte une charge électrique معناتها ماهوش déchargé. donc لهنا باش ناخذ question 3 on suppose que le condensateur هذه remarque très importante في البراتيك porte initialement une charge électrique. وباش نعاودو نصورو لو غراف qui représente l'évolution de UC en fonction du temps. معناتها لهنا ما عادش عندنا droite qui passe par O. هكا ولا؟ دونك لهنا باش ناخذ طون مثلا en ملي وهنا باش ناخذ كيفاش خديتو قبيله خديتو en سكوند. خلينا نكمل ناخذ en سكوند كيما قبيله. لهنا باش ناخذ لا تونسيون UC en فولت. باهي ولهنا لوريجين نتاع الروبير او. دونك لهنا كيما قلت le condensateur initialement il porte on a supposé que le condensateur initialement il porte une charge électrique معناتها AT égale à 0 initialement ماهوش déchargé معناتها UC ماهيش 0. دونك لهنا مثلا UC باش يخرج من الفالور هذايا مثلا وبعديك كالعاده باش نلقاو اون دروات لكن كي نو باس با باغ لوريجين مثلا باش تخرج من الفالور 15 فولت. دونك لهنا اش ولا عندي؟ لهنا ولات عندي اون دروات افين ما عادش لينيير اون دروات كي نو باس با باغ لوريجين معناتها. دونك لهنا AT égale à 0 عندنا UC de 0 égale à 15 volts différent de 0 معناتها لهنا initialement le condensateur bon c'est initialement donc le condensateur est initialement non déchargé هكا ولا؟ وفي الحالة هذيا l'équation
اللي تربط UC de T et le temps T هي équation affine. هي affine. ما عادش linéaire خاطر il s'agit d'une droite qui ne passe pas par l'origine O. Et une droite linéaire, mathématiquement, elle s'écrit sous la forme UC de T égale à AT نزيدوها une constante B. باهي؟ دونك لهنا خاطر عندي une droite affine. دونك شنو هي ال A وشنو هي ال B؟ دونك ال A c'est la pente كالعادة نطلعوها بنفس الطريقة اللي خدمنا بها قبيلة. C'est la pente de la droite. Autrement dit, ال A هي delta UC sur delta T. وال B اللي تزادت توا خاطرها دغوا خاطر ولات عندنا دغوات affine هي l'ordonnée à l'origine. Pardon. C'est l'ordonnée à l'origine. معناتها ال B هي autrement dit l'intersection بين الدروات و l'axe des ordonnées. هي تنزل B. باهي. تويكا نحبوا نشوفوا غولاسيون أخرى. أوكي؟ ونشوفوا كيفاش باش نطلعوا UC en fonction de T. باهي. نحنا شعلنا نحنا نعرفوا إنه I égale à delta Q sur delta T. هكا ولا؟ باهي. شمعناتها دلتا Q sur delta T؟ معناتها كي ناخذ دو فالور ينتميوا للدروات. الفالور الأولى مثلا initialement باش تكون دو كوردوني 0 Q0 اوكي والا T0 بطبيعة 0 Q0 والثانية TQ مثلا دونك دلتا Q sur delta T باش تولي Q moins Q0 sur T moins T0 و T0 هي 0 à l'instant 0 واضح دونك Q moins Q0 sur T. Donc, le Q0 هي la charge initiale acquise par le condensateur. Donc, من الرelation هذه شنو نستنتج؟ نستنتج que Q moins Q0 est égal à I fois T. باهي. اش معناتها؟ معناتها Q est égal à I fois T plus Q0. ولهنا عندي une relation affine entre Q, la charge Q et T. Donc relation affine qui met UC en fonction de T. لقينا Q en fonction de T. Donc نفهموها من بعد وقت اللي نفهموا l'évolution تاع UC et Q كيفاش يكونوا. باهي. D'autre part شعلنا نحنا. D'autre part عندي Q هي C fois UC. هذه فورمول نتاع الشارج إلكتريك. دونك مع بعضهم هذوما الزوز شي يعطونا؟ تعطينا دونك الزوز إيكال كيو معناتها C fois UC إيكال IT plus Q0. I fois T plus Q0. دونك نحب نطلع ال UC من الريلاسيون هذايا. دونك نقسم الكل باغ C باش نلقى UT sur C نخلي T وحدها دونك I sur C fois T plus Q0 sur C. Là, on a démontré que UC par rapport à T est une fonction affine, est une évolution, voilà, est une relation affine. معناتها la courbe qui représente UC en fonction de T est une droite qui ne passe pas par l'origine. Donc là, on a une relation affine entre UC et T. واضحة؟ Donc خاطر UC تتكتب A fois T plus B. Donc هذه ال A هي I sur C. Ok? Déjà قبيليك ال A ال A هي I sur C ما تبدلتش البونت نرجع وال B معناتها l'ordonnée à l'origine هو Q0 sur C اللي هي la tension au bord du condensateur à T égale à 0. Donc Q0 sur C نجم نسميها UC0 مثلا مش مشكل. باهي
تويكا كي نرجع للغولاسيون افين انيسيال قلنا يو سي دو تي كتبتها لنا ايكال ا تي بلس بي هذه 1 معناتها لهنا خدمت خدمه ايدونتيك للكيسيون اللي قبله جوست لهنا عندي دغوات لينيير خدمت خدمه هذه ولهنا عندي دغوات افين خدمت خدمه هذه دونك بعد نعمل 1 ايكال 2 هذه نسميها 2 بويسك عندي يو سي و يو سي بون كي نكتب يو سي معناتها يو سي دو تي هي بيتها اش نلقاو؟ نلقاو ا تي بلس بي égale I sur C fois T plus Q0 sur C. Ou Q0 sur C qui m'a connu نجم نسموها U indice C0. Maintenant la tension au borne du condensateur initialement AT égale à 0. Donc شنو نلقاو كي نحب نعمل une identification donc لهنا عندي دغوات افين لهنا دغوات افين معناتها اللي مضروب في التي اللي هو A égale I sur C والكونستانت مسايبة وحدها B égale Q0 sur C. داكوردو؟ باهي كي نرجع توا للإكزومبل نتاعي هذايا جينيرالمون كيلكو سوا الدغوات اللي يمدها لك كيفاش نطلعوا الأ وكيفاش نطلعوا البي ونعاود ما تحفظش الريزولتا لازمك تعرف كيفاش تعمل سيت ديمونستراسيون كي يعطيك l'évolution بين ال UC و T une droite affine. Initialement, le condensateur est non déchargé. La valeur de UC pour T égale à 0 est non nulle. Donc, نرجع توا l'exemple نتاعي. نحن البونت نتاعنا ال A كيفاش نطلعوها ال A ناخذ 2 بوان قلنا. هكا ولا؟ باهي لهنا خلينا نبدل شويه باش تكون خاطر هو ابليكاسيون دونك ناخذ في دي زيكزامبل من راسي خلينا ناخذ اكزامبل خير من هكا دونك مثلا لهنا باش ناخذ 10 لهنا 20 ولهنا 30 ناخذ بوان واضح مثلا دونك لهنا مثلا 5 سكوند 10 سكوند 15 سكوند ناخذ اكزامبل ساهل باش نلقى البونت ايكال 1 مثلا ناخذ 15 30 هذا البوان وناخذ انيسيالمون تخرج من 15 نخليها 15 فوالا باش تلقى حاجه هكا دونك باش نطلع البونت ناخذ 2 بوان لو بوان الاول كوردوني 0 15 والبوان الثاني دو كوردوني 15 30 اللي هو البوان هذا 15 30 دونك لا بونت A معناتها دلتا UC sur delta T donc 30 moins 15 sur 15 moins 0 donc 30 moins 15 égale à 15 15 sur 15 égale à 1 donc لقيت البونت A égale à 1 دونك وشنو هي البي؟ البي هي كما قلنا l'ordonnée à l'origine معناتها l'intersection حتى ريناها في البروميير اني سكوندير كتبدا عندنا فونكسيون افين une droite affine donc البي هذايا هي l'intersection بين l'axe des ordonnées et la droite affine معناتها b égale à 15 داكوردو دونك لقيت a égale à 1 ولهنا ال a هي i sur c donc i sur c égale à 1 et لقينا B هي Q0 sur C و B égale à 15 معناتها Q0 sur C égale à 15 d'accordo فوالا معناتها لهنا مثلا اذا كان جا عندنا مثلا السي قداش الاي نعرفوه دونك نجم نحسب السي داكوردو كيف لهنا مثلا كي نطلع السي نجم نطلع الكيو زيرو اتفقنا يا جماعه دونك لهنا ابليكاسيون نوميريك
باش نرجع مثلا للإكزامبل نتاعي قداش خذيت أنا الإي خذيته 2 ملي أمبير مثلا. Donc pour I égale à 2 milliampères. Donc I sur C égale à 1. Je معناتها C égale à I. Donc égale à 2 farad. ومن الريلاسيون الثانية طلعت السي نجم نطلع Q0. Q0 égale à 15 fois C. معناتها 15 fois 2 égale 30 coulombs. فوالا معناتها من بعديك لي فورمول ولي نلعب بهم العبان. انا والكسيون شنو طلب مني؟ المفيد تعرف لي ديمونستراسيون في دو كا. الكا اللي مستنسين به ديما نحكي على كوندنساتور يبدا شارجي بار ان جينيراتور دو كورون معناتها دانتونسيتي كونستانت اي. الكا الاول كي تبدا عندي ايكواسيون ولا دغوا د ليميير هذه سهله ديمونستراسيون سامبل. Deuxième cas qui عود الكوندنساتور non déchargé initialement. Donc في الحالة هذه باش نلقى une droite affine وهذه الديمونستراسيون اللي نخدموها باش نلقاو لي دو ريلاسيون تاعي. واضح؟ واضح.